درود و رحمت الهی به یکایک شما هموطنان و همزبانان عزیز و ارجمند. در برنامه خبری تحلیلی پیامنیوز شوکتی محمد با شما هستم. اینک نامگوی خبرهایی که پیشکش شما می‌گردد. جشن 3000 سالگی شهر حصار که سال 2015 تجلیل شده بود، даҳҳо нафарро бехонумон кардааст. 5 سال мешавад мардум пули хонаи худашро аз давлат руёнида наметавонад. وضعیت در مرز تاجیکستان با قرغیزستان در شمال کشور باز متشنج‌تر می شود. مناقشه نو با قرغیزها در اسفره. بانک جهانی تاجیکستان را قشاق‌ترین کشور در آسیای مرکزی و اروپا نامید. خودی را مان و بیگانه را پرور. 3/1 حجم برق استحصال تاجیکستان به خارج از کشور فروخته می شود. جشن 3000 سالگی حصار که سال 2015 با شکوه و شهامت تجلیل گردید، تا حال از دستاوردهای حکومت شهر و حتی کشور تلقی می شود. اما پس پرده این جشن صحنه‌های نمایش نداده باقی مانده اند که اساساً صحنه‌های تراژدی هستند. 1.5 سال قبل از جشن، هنوز در اوایل سال 2014 حکومت شهر حصار با از خانه‌هایشان خیزاندن ده‌ها عائله و ویران کردن خانه‌های آنها شروع کرد. به بیخانه شده ها وعده دادند که در کمترین فرصت برایشان زمین جدا گردیده مبلغ خانه‌هایشان پرداخت خواهد شد. اما با گذشت بیش از 5 سال مردم نه تنها مبلغ خانه‌های ویران شده اشان را نگرفتند، بلکه به قسمت زیاد آنها حتی زمین جدا نشده است. به عرض و شکایت هایشان باشد همیشه پاسخی یکسان میگیرند. قرار رئیس شهر حصار درباره دادن قطعه زمین به آنهایی که خانه هایشان با سبب بنیاد انشاءات جشنی ویران کرده می شود و پرداخت مبلغ ساختمان خانه نو به آنها هنوز 2 اپریل سال 2014 تحت رقم 448 امضا شده است. قیمت خانه های ویران شده نیز همان زمان معین گردیده قرار پرداخت مبلغ خانه ها صادر شده است. از آن زمان قرب پول ملی 2 برابر کاهش یافته، قیمت محصولات ساختمان نیز همین قدر بالا رفته است. یکی از این جبردیده ها ساکن شهر حصار خورشید طاهرов است که خانه هایش به خاطر جشن ویران کرده شدند. او میگوید بارها به مقامات مراجعت کرده است و 4 مراتبه به قبول رئیس ناحیه هم رفته است، ولی پاسخ رئیس همیشه یکسان است. همین که بهانه مردم را پرداخت کردیم، مبلغ خانه شما را نیز پرداخت میکنیم. من ساکن شهر ҳисор شاگرد خورشید غیر میکنیم. من شکایت از روی حکومت شهر ҳисор کردن هستم که تا حال از 2015 تا 2019 مبلغ خانه من رو بر نگردوندن. خانه من رو برای 3000 سالگی حصار برطرف نمودند و وعده داده بودند که مبلغ خانه شما پرداخت کرده می شود. لیکن تا حال 4 مرتبه با رئیس ناحیه عرض شکایت های خود را رساندم، لیکن تا حال فقط وعده می دهد که کاری که من مزد مهنت مردم رو دادم بعد مبلغ خانه شما رو برمیگردانم. برای همین من میخواهم که نسبت حقوق ویران کنی حکومت حصار نسبت من یگان چورای ضروری خود را اندیشه و به من یاری کمک خود رو رسانم. از شما خواهشمندم که به عرض دادی من رسید. طوری در معلومات نامه‌ای که به طاهرов داده اند دیده می شود قیمت خانه ها را در همان وقت 204,563 سامان مقرر کرده بودند. البته این قیمت به مراتب کمتر از قیمت اصلی خانه ها بود، اما همان را هم تا حال پرداخت نکرده اند و ضرر طاهرов تنها از حساب قرب بیش از 20,000 دلار است. آن زمان مبلغ معین کرده مقامات قریب به 42,000 دلار برابر بود. حالا باشد همگی 21,000 دلار را تشکیل می دهد و زمان پرداخت این مبلغ هم هنوز مشخص نیست. بعد جشن 3000 سالگی حصار، رئیس همان وقته شهر حصار عثمان سبزوف از وظیفه‌اش برکنار شد. او را بر رشوه‌خواری و از خودکنی مبلغ‌های جشنی متهم کردند.
برای انشاءات جشنی آن زمان 148 میلیون سامانی حدود 30 میلیون دلار جدا شده بود که یک قسمتش برای پرداخت به آنهایی که خانه‌هایشان ویران کرده شده است پیش بینی میشد. اما این مبلغها به کیسه کیها رفتند؟ تا حال پاسخی مشخصی وجود ندارد. حقوقشناس شیرین ابرانووا به پیام گفت باید اول شهروندان را به منزل تأمین میکردند یا مبلغ نرخ‌گذاری شده از جانب مقامات مربوطه را برای خریدن منزل پرداخت میکردند، بعد صاحبان منزل را از منزل‌هایشان میخزانیدند. جمشید یاروف، حقوقشناس دیگری تاجیک، در صحبت با خبرنگار ما در شهر این قضیه گفت که وقتی حکومت به خاطر ساختمان انشاءات دولتی منزل شهروند را میگیرد، باید به شهروند یا مبلغ ارزش خانه را پرداخت کند و یا منزلی برابر ارزش برایش داده شود. طرز گرفتن قطعه زمین برای احتیاجات دولت و از این لحاظ ویران کردن منزل استقامتی شهروندان در اساس کودکس گراجدانی، در اساس طلبات کودکس منزل جمهوری تاجیکستان به صورت می آید و اگر منزل استقامتی شهروند منزل کرایه‌ای باشد، مطابق ماده 69 کودکس منزل جمهوری تاجیکستان باید با جای خانه استقامتی ویران کرده با شهروند خانه استقامتی دیگری برای زندگیشان مناسب داده شود که با طلبات سانیتری و گیگینی موافق است و در شرط اساسیش که باید شهروندان نیز از حکومتداران همین را طلب کنند، در حدود همان محلی اهالینشین باید این منزل باشد. این خیلی ممکن است که شهروند منزلش در مرکز پایتخت باشد و با او خانه از طرفای راحتی دهند. این خیلی ممکن است. در همون محل باید باشد، در همون شرط و شرایط، برای که با زندگی شهروندان با رفت و آمد با مکتب، با باغچه و دیگر اون حالتهایی که شهروند عادت کردن و معمول است باید خلالدار کرده نشود. ولی اگر منزل استقامتی شهروند همچون مالکیت خصوصی او باشد، در این مورد ماده 118 کودکس منزل به کار درآورده می شود و در آنجا نیز همین سخن آورده شده است و قسمتی من میتونم با شما خوانده دهم. اوید آن سخن می رود که فرقیت نرخ منزلی میداده شده و فرقیت با منزل خانه ویران کرده شده. اگر منزل داده شود که نرخش از منزل ویران شده بسیارتر باشد، در این مورد حکومت حقوق طلب کردن فرقیت را از صاحب ملک ندارد. ولی اگر منزلی که ویران کرده می شود برای احتیاجات دولت و منزل داده می شود که نرخش از ویران شده با مراتبه یا که چند مراتبه یا چند قیقی نباشد زیاد است، در این مورد حکومت وظیفه دار است که فرقیت این مبلغ را برگرداند دهد. حکومت باید مبلغ را برای شهروندان یک باید دهد. قسما در یگان جای قانون ها نوشته شدگی نیست. عموما این خیلی طلبات نیست که قسما ممکن است داده شود. وقتی که منزل شهروند را ویران میکنند، شهروند یک حالت استرس می باشد. در این مورد با او قسمان دادن مبلغ استرس او را یک حالت او را بسیار ناجا میکند. با اون نمیتواند که یک منزل خوب برای خود موافق برای خود خریداری کند یا که ساختمان کند و نمیتواند اون احتیاجات برای زندگیش را پرخوانی کند. در اینجا درباره مسئله ساختمانی نیز گفتن ممکن است که شهروندانی که منزل استقامتیشان را از طرف حکومت ویران کرده می شوند، حقوق افضلیت نوکی گرفتن همون مسئله ساختمان را با نرخ ارزانتر دارند نسبت به دیگران. شهروندان حقوق دارند که طلب کنند که در فلان منزل برای ما در فلان محل برای ما منزل استقامتی سازید، پول از طرف حکومت در کار نیست، ما رفته در همونجا زندگانی میکنیم. این حقوق شناس تاجیک میگوید با سوء استفاده این که مردم از مقامات هراس دارند و شکایت نمی کنند، مبلغ‌های ارزش منزل ساکنانی که در جای منزلشان انشاءات دولتی بنا شده است
با راه فساد مبلغ تا دست صاحبش رسیدن از جانب منصبداران تصرف می شود. اویدیون که برای چی حکومت جمهوری تاجیکستان قسمان به مردم مبلغ برای عوض منزل‌های ویران کرده اونها میدهد و اون رو هم خیلی دیر میدهد. فقط یک چیز گفته میتوانم که چون که سیستم فساد زده هست در جمهوری تاجیکستان حکمران می باشد، اون مبلغ هایی که جدا کرده می شوند باید جدا کرده شوند از بودجه دولت. اونها روی راست به این اشخاص نمی آیند، در راه نابود می شوند، گم می شوند و حکومت هم به جایی که درباره فکر شهروندان خود باشد، درباره آبادی شهروندان خود باشد، این مبلغ ها رو به دیگر جشن ها، به دیگر معرکه های به معنی و یگان بیفایده صرف می کند. اساس همین است که من از شهروندان خواهش میکردم که حقوق خودشان را دانند و حتما طلب کنند. منزل استقامتی یکی را ویران کردن باید دستجمعان مراجعت کنند که حقوق او باید با گرفتن منزل نو، با منزلی که با حالتهای سانیتری و گیگینی موافق است، تمام شرایط زندگی رو دارد، متر مربعش همون متر مربعی که منزلی ویران کردهش داشت و زیادتر داشته باشد، در محلی باشد که در آنجا این اشخاص زندگانی میکند و جبران پولی طلب کنند. همینجا باید قید کنم که عثمان سبزوف سابق رئیس حکومت شهر حصار تنها در جشن 3000 سالگی مردم را بخانمان نکرده است. ماه فوریه سال 2017 دادستان کل تاجیکستان یوسف رحمان اعلان کرد که عثمان سبزوف غیر قانونی با جدا کردن 400 قطعه زمین امضا کرده است که این قرارها بعداً از طرف دادستان بیکار کرده شده، زمین ها به دولت برگردانیده شدند. یعنی سبزوف با عوض رشوه زمین جدا کرده است، اما صاحبان نوی زمین هم از پول و هم از زمین محروم شده اند. مسئولین امروزه شهر حصار نیز چندان از سبزوف ماندنی ندارند. خورشید طاهروف میگوید نه تنها به مراجعت های شفاهیش بلکه به عریضه هایش هم همیشه پاسخ های یکسان میگیرد. او نسخه 2 پاسخ مقامات حصار را به پیام فرستاد که در آنها تنها 3 فرق میکند. در این پاسخهای حکومت شهر حصار از ماه‌های ایوم و سپتامبر سال 2018 بعد 4 سال ویران کرده شدن خانه‌های مردم گفته می شود برای طاهروف 2 قطعه زمین در جماعت دهات دهقان‌آباد پیش بینی شده است، اما چون این زمین‌های کشت آبی می باشند آن در بررسی حکومت جمهوری قرار دارد. درباره پرداخت مبلغ خانه‌های ویران شده اش هم به طاهروف در هر 2 مکتوب پاسخ‌های یکسان داده اند. این هم باشد این است که بعد از تامین گردیدن مزد مهنت مؤسسه‌های بودجتی مسئله مذکور در دایره امکانیت‌های مالیوی دیده برآمده می شود. 4 سال است که مزد مهنت مؤسسه‌های بودجوی یگانه بهانه حکومت شهر حصار برای پرداخت نکردن مبلغ‌های خانه‌های ویران شده باقی می‌ماند. دیروز 3 سپتامبر در منطقه نزد سرحدی بین ساکنان دهه خواجه علای جماعت دهات چارکوه شهر اسفره و دهه ارتباز ناحیه بادکان مناقشه نو سر زد. سبب مناقشه طبق اطلاع سخنگوی حکومت شهر اسفره اقبال تشیف خودسرانه و بدون موافقه به مرزی مأموری حدود دهات چارکوه شهر اسفره تحت حمایت سرحدبانان و نیروهای تعینات مخصوص قرغیزستان وارد گشتن ساکنان دهه ارتبازی ناحیه بادکان بوده است. تشیف خبر داد که قطع نظر از قراردادهای پروتکل کمیسیه‌های بین حکومتی عاید به دلیمیتاسیا و دیمارکاسیا قرغیزها با مقصد تأسیس و تشکیل بازار و فروشگاه‌ها به این عمل اغواگرانه و تحریض نموده خود دست زدند که باعث ناراضگی مردم محلی دهات چارکوه گردیده است. منبع همچنین گفته است جانب قرغیزستان انیقترش ساکنان و مرزبانان قرغیز حتی مانعی به محله و خانه‌های خود رفتن ساکنان محله سامانیان دهه چارکوه شده ایستاده اند که وضعیت را مرکب نموده است. در همین حال دیروز نوار هم نشر شد که وضعیت را در این منطقه نزد سرحدی دهه خواجه علای جماعت دهات چارکوه از نگاه شاهدان حادثات بازگویی می نماید.
دیده می شود ساکنان مشغول اسفالت پوش کردن راه هستند. اما در جانب قرقیزستان نظامیان گشت و گذار می کنند و حتی صدای تیر نیز شنیده می شود. Стреляют у нас. У нас стреляют. Уже стреляют у нас. Мы кладем асфальт, а тут у нас стреляют. О, киргизы стреляют у нас. О, вот смотрите, как он взял позицию. А тут у нас вот мирные люди ходят. Они идут себе домой. А там вот они. Вооруженные до зубов. Пусть... Надеюсь, там все живые, да? Мы у себя дома кладем асфальт. Вот наша дорога, мы тут все живем. Мы что, не можем класть асфальт? Да мы ничего плохого не делаем, тут всем лучше становится от этого. Ну так зачем нас пугаете этими людьми? Они же, смотрите, у нас нету ни у кого оружия. Вы нас пугаете ими. Вот мне страшно, вот от него мне страшно, может он меня убьет сейчас. Он же меня может спокойно убить. Ты же здесь живешь, да, ведь? Молодец какой. Еще сосед называется. Они что, нас убить пришли, да? Вот эти. Не знаешь? О, смотри, спецназцы они. Красавцы какие, а? Все вооружены до зубов. Молодцы. گفتنی است مردم نزد مرزی تاجیکستان و قرقیزستان از سفر رئیس جمهوران این دو کشور به منطقه‌های بحثی خیلی امیدوار بودند. اما بازدید و گفت و شنید رئیس جمهوران در منطقه‌های بحثی هیچ نتیجه نداد. برعکس وضعیت متشنج‌تر شد. گزارشگران بانک جهانی بر این نظرند که تاجیکستان میان دیگر کشورهای آسیای مرکزی و اروپا از لحاظ رشد و درآمدناکی اهالی کشوری فقیرترین به حساب می رود. تحلیلگران بانک جهانی می گویند تاجیکستان نوابسته از افزایش و دستاوردهای به دست آورده در 12 ساله آخر همانا کشوری کم بضاعت‌ترین منطقه اروپا و آسیای مرکزی باقی می ماند. این و چند خبر و رویدادهای دیگر در گزارش همکارمان عایشه محمدی. سیاکی حجمی برخی استحصال تاجیکستان به همسایه‌ها داده می شود. دوام یک ماه تاجیکستان به خارج از کشور قریب 640 میلیون کیلووات ساعت نیروی برق انتقال داد. ماه ایول سال روان تاجیکستان نزدیک 30% از حجم عمومی استحصال برق در جمهوری را به خارج کشور صادرات نمود. حجم عمومی استحصال نیروی برق در کشور در این دوره 2.1 میلیارد کیلووات ساعت را تشکیل داده است. بنا به معلومات وزارت انرژتیکا طول 6 ماه سال جاری از جمهوری 1 میلیارد و 257.4 میلیون کیلووات ساعت نیروی برق صادرات شده است. از حساب نیروی برق فروخته شده در این دوره به کشورهای همسایه 230 میلیون سومانی نزدیک 25 میلیون دلار درآمد به دست آورده شده است. موافق سازش‌های قبلا حاصل شده تاجیکستان امسال به خارج کشور بیش از 3.2 میلیارد کیلووات ساعت نیروی برق صادرات می‌کند. بانک جهانی تاجیکستان را قشاق‌ترین کشور در آسیای مرکزی و اروپا نامید. گزارشگران بانک جهانی بر این نظرند که تاجیکستان میان دیگر کشورهای آسیای مرکزی و اروپا از لحاظ رشد و درآمدناکی اهالی کشوری فقیرترین به حساب می رود.
таҳлилгарони бонки ҷаҳонӣ мегӯянд тоҷикистон новобаста аз афзоиш ва дастовардҳои ба даст оварда дар 2 даҳсолаи охир ҳамоно кишвари камбизоаттарини минтақаи аврупо ва осиёи марказӣ боқӣ мемонад. дар гузориши пешбурди иқтидори рушди тоҷикистон омадааст ки аз соли 2000 инҷониб афзоиши маҷмӯи маҳсулоти дохилӣ ва паст кардани сатҳи камбизоатӣ дар ҷумҳурӣ мӯътадил буданд, аммо бо мурири замон дигаргунӣ дар нишондиҳандаҳо то рафт коҳиш ёфт. гуфта шудааст ки дар 3 соли охир иқтисодиёти тоҷикистон аз ҷиҳати воқеӣ беш аз 20% рушд кардааст, аммо сатҳи камбизоатӣ камтар аз 2% кам шудааст. гузоришгарон ба он таваҷҷӯҳ намуданд ки дар қаламрави тоҷикистон ҷойҳои нави корӣ кам андар кам таъсис ёфта, ҳамчунин тақсимоти захираҳо дар иқтисодиёт низ аз сар гузаронида нашудааст. таҳлилгарон танқид намуданд ки захираҳо дар бахшҳои ғайри тиҷорати ватанӣ бо ҳосилнокии паст мутамарказ боқӣ мондаанд. гузашта аз ин коршиносони бонки ҷаҳонӣ қайд намуданд ки солҳои охир ҷараёни сармоягузории мустақими хориҷӣ ба тоҷикистон ба таври назаррас суст шудааст. зимнан гуфта мешавад ки то соли 2030 ҳукумати тоҷикистон тасмим гирифтааст то даромади аҳолиро аз 2 то 3.5 баробар зиёд намояд. додгоҳи ноҳияи 1 майи шаҳри бишкек масҷиди шаҳраки 7 шаҳрро ба ҳабс гирифт. тафтишот таҳқиқ мекунад ки президенти пешин алмозбек отамбоев маблағи сохтмони масҷиди мазкурро аз куҷо пайдо кардааст. дар ин бора маркази матбуотии додситонии кулли Қирғизистон хабар дод. қитъаи замини иборат аз 1 гектар ва масҷиди мазкур ба номи ширкати илмиву истеҳсолии форум сабт шудааст ки ба президенти пешин алмозбек отамбоев марбут аст. масҷиди шаҳраки 7 апрел шеитлери моҳи апрели соли ҷорӣ кушода шуда буд. алмозбек отамбоев дар маросими кушоиши он ширкат дошт. вай гуфт дар сохтмони масҷид дӯстонаш кӯмак карданд. дар соли 2016 замоне ки отамбоев ҳанӯз президент буд, гуфт дар қитъаи замини мутааллиқ ба раис ҷумҳур масҷиде ба хотири гиромидошти қурбониёни ҳаводиси апрели соли 2010 сохта мешавад. алмозбек отамбоев 8 август дар зодгоҳаш деҳаи койтош боздошт ва то 26 август ба ҳабс гирифта шуд. вале додгоҳи ноҳияи 1 майи бишкек муҳлати ҳабси вайро то ба 26 октябр дароз кард. парлумони Украина 3 сентябр бо қабули як қонун вакилони худро аз ҳаққи дахлнопазирӣ маҳрум кард. ин қонун аз 1 январи соли 2020 ба иҷро медарояд. лағви дахлнопазирии вакилони парлумон яке аз бандҳои асосии барномаи пеш аз интихоботии президент Владимир Зеленский ва ҳизбаш ходими мардум буд. тавре президенти Украина ваъда дода буд қонуни нав иҷозат медиҳад дар сурати гумонвар шудани вакилони парлумон ба фасодкорӣ зиддашон парвандаи ҷиноӣ боз шавад. лоиҳаи қонунро 373 вакил ҳамаи намояндагони ҳизбҳои ходими мардум, садо, бадкившина ва ҳамрайии аврупоӣ ҷонибдорӣ карданд. намояндагони ҳизби мухолифи русиягароӣ барои ҳаёт дастаҷамъона аз райдиҳӣ худдорӣ намуданд. ин қонун бекор кардани бандеро дар конститутсияи Украина пешбинӣ мекунад ки барои вакилони парлумон ҳаққи дахлнопазириро кафолат медод. ҳамчунин меъёри бидуни розигии парлумони Украина боздошт кардан ва ҳабсу ба ҷавобгарии ҷиноӣ кашида нашудани вакилон аз конститутсияи ин кишвар бардошта хоҳад шуд. Зеленский ки 3 сентябр дар парлумони Украина суханронӣ кард, гуфт бархе аз вакилон то охирин лаҳза талош карданд райдиҳиро ба ҳам зананд. ҳамин ҷо анҷоми барномаи имрӯзии мост. барномаҳои дигари моро дар шабакаҳои иҷтимоӣ ва пойгоҳи payom.net пайгирӣ намоед. ҳамчунин ҳамарӯза чанд барномаҳои дилнишине дар радиои Payom садо медиҳанд ки умедворем писанди шумо мегардад. ҳар хабару рӯйдодеро шоҳид шудед, лутфан ба ин рақам 49 15 16 46 15 947 тавассути паёмрасонҳои WhatsApp، Viber، Imo ё Telegram фиристед. مخفی نگاه داشتن حیثیت شما کفالت داده می شود. در پناه الله بمانید. خیر تا روز دیگر.